أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. اللهم أنت القائل وقولك حق ووعدك صدق واسأل الله من فضله إن الله كان بكم رحيما. امام سجاد علیہ السلام فیقبس دی دعای شریف بیانو کسل مولد خدایا انت القائل يرام الكنين وقولك حق خدایا يري كسل بحقين ووعدك صدق خدایا يري وعد بكرنين خدا سيسچي مولد واسأل الله من فضله كنتنغان مس خداي فضلي شديان نغن سؤال بوس إن الله كان بكم رحيما. بشك خدا كنتنغان مكرهم بكنين دكان إمام اسمولد وليس من صفاتك يا سيدي أن تأمر بالسؤال وتمنع العطية لغايقو با يري صفاتي شديان نغنا ديومين كي أولك يرسنا يلا سؤال بك أمر بايت بو دكنا يلا شزد بايت بي شديان نغنا زغاق بو يري صفاتي شديان نغنا مين چی من زربنا خدا دنا رگزاد چین وأنت المنان بالعطايا على أهل مملكتك خدایا يرن کموش از بکنین يري حکومت اندر يد بی افراد کنکا والعائد عليهم بتحنن رأفتك خدایا يران توجه بکنین کنیکا رحم زریکا شفقت زریکا شتسی زریکا إلهي ربيتني في نعمك وإحسانك صغيرا خدایا لنی خدا وقتی که چون سعیت سنا یرسنگل پرورش بس یری نعمت یانوگ یری احسان یانوگ ونوهت باسمی کبیرا خدایا دکننگا چغو چانا نیمی پو میونی بریا یرز روشن بس فيا من رباني في الدنيا بإحساني وتفضلي ونعمي لدي ذات بو کی تربیت تنس پرورش بسنگل دنیاتك كوري إحساني زريكا كوري فضل زريكا كوري نعمت زريكا. وأشار لي في الآخرة إلى عفوه وكرمه دیازاد پوس اشاره بس قیامت لا بخشش بچسبو دون کرم نزنی طرف لاشاره بس کریم زره معرفتي يا مولاي دليلي عليك خدایا یری معرفت بو نی فرس رهنمائین یری طرف لا وحبي لك شفيعي لك دون يرغن محبت يجسبو ني فرس شفاعت بكن يري طرف لا وأنا واثق من دليلي بدلالتك خدایا دوننگا اطمینان یود نی رهنما پوشید یانگنا نی دلیل پوشید یانگنا اما یری لمستن می زریکا یری رهنمایی زریکا وساكن من شفيعي لا شفاعتك
دون ngin kom na yamboyot ni shafaat bakan puishid yang nugna yari shafaati tarafla yani yares nga yala shafaat bachin zarbayot po. اللهم صل على محمد وآل محمد وعجل فرجهم والعن أعداءهم أجمعين.